وقدوس قداماوي باسليوس باتريارك شارشاي زاغر إترا ورسالك أنا باسات ببزوان أبوثات لك أنا باساتن تسنيوم أمناي كبري بطوم لمو كلنا نخبرهم حافظنا نكبر راي بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك مدبنا بمسرة مرها قبرنا كجمر سلازخوانه كلنا نفتي دسعب مدب نايس ألوت كندالو بسو وقدوس قداماوي باسليوس شادشاي باتريارك ورسالك أنا باسات زاغره إرترا بسو أونا لوكاس وانا أما حداري أوتوركس توهادو بيتا كريستيان إرترا ليكا باباس هاجر سبكت دبو أدعيه بسو أونا بيتروس ليكا باباس هاجر سبكت مأكل كبور ليكا كاينات زي ميكائيل أبراهام فولي أما هارن تحقاقازن قدوس باتريارك كوراتن ليكاونت أبوتات كاهنات دياقونات مؤمناتن ملسيات مرسلباتن بحفشة كلكم نازي كبور بعل تقاباتي مدبنا بصلوت كجمر سلازلات خوانه كلنا نصلوت حاف نبال ببزبنتهم تباريخون تجميرون سرعة قداسي مريم كبتصيحو
راي مدمنا ببركات برديات نخزازم بصلوت بصونتهم خفيتو وداش مريم يعدل الله كلنا اتوم ابزي تساعدلنا خاني نصلوت دلوات نكون تنحنا حشتي هذا طلوت كاخ نبصح إنه تسفعه لأب أنا نقرب جزية كباخاتكم تفعليه دحروا السم جزية سجان بركة عصبن إذالكم كملت لزخونكو صلوت كيباتكم كي وغرزكم بتسفع تتصبيو زبل هيا وزخونة قال إجزابيس لزخونة نخل زفت من زفت سحقن بصلوت كاتخونة صلوت وداس مريم يبت سحلو صلاة على مريم وصلاة لما تولدها صلاة على إرسراء كلبا ما تولدها صلاة على كريستيان تارين ما تولدها بصلاة بعصر قطع لمننا بس مسكليت بيتونا أو دعمتنا يباركنا يقدسنا بجهجرهم سحلوا سواتنا جنات من قصة سمايات إرفلنا فطارينا أبونا ذا سمايات قدس ملك تمسح من قصتك ويكون بكاليك بكم بسماء كما هو طبعا ننزل أصلا صوت على رحمنا ورحمنا كل كويس وزياتي إيد من قص هاي لوسوات العالم عالم بسلام وقدس غير الملاك وبزيت مريم سلام لك دنجل وهلنا جل من زاج من زياري هرصا سلام لك مروك أنت معنا استوى في قرص جتفسي السيطان يتذكر زياري هرمت السائل وصلي ونتون سألها وقرأ لك يسوع كريستوس كما يسري لنا خطاوينا راي سرعة قداسية سالي
አምላክነ ወድኃኒነ ኢየሱስ ክርስቶስ መሰወረን ወረዳና አቀበን ወአቅርበን ወተወከፈና ሀቤው ተማህፀነን ወአጽናነ ወአብሳሐነ እስከ ዛቲ ሰዓት ንስአሎ እንከ ከመ ይቀበል በዛቲ ዕለት ቅዱስ ኩሎሙ አለ ሕይወትነ ወኩሉ ሰላም አሐዝ ኩሉ እግዚአብሔር አምላክነ كل جرس ما صور كنا وردا كنا أكف كنا وأقرب كنا وتوقف كنا هبيت وكما عزنا كنا وأصحيح سبب كذا كله يهز እግዚአብሔር አብ እግዚኦ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተደያበው በባቡ ስድስት ሰዓት ይላል ኩል ቤተክርስቲያን መስዋዕት ተቀዳሚያት አስራት አቆየ እስከ እግዚአብሔር
ለኩል
ለባሲያን ስርዓተ ዳሜራ
ኩሎ እግዚኦ ተሳለነ ሰላም ለኩል እስመ ዘውስተ ከርሳ ዘይትሜአዝ እምኩሉ ዕጣን ዘወለደቶ መጻዋዕለ ንዑስ ኢየሱስ ክርስቶስ ንዑስ ግሎቱ ለሚካኤል ወብስራት ለገብርኤል ወሀብተ ሰማያት ለማርያም ድንግል ውቦ ልቡና ለዳዊት ለሰሎሞን ወቀርነ መራውት ለአቡነ ጴጥሮስ ወድንግልና ለዮሐንስ ወቀነ መምህር አቡነ ጳውሎስ እስመ ውእቱ ብርሃነ ለቤተ ክርስቲያን እስመ ዘውስተ ከርሳ ዘይትሊዓል እምኩሉ ዕጣን መጻ ወለሰገወን እምኔሃ ማርያም ድንግል ጽይት ሰምራ አብ ዋሰርገዋ ደብተራ ለማደረ ፍቁር ወልዱ ሕግ ለሙሴ ወክህነት ለአሮን ተውቦ ዕጣን ሩየ ለዘካርያስ ካህን
ገብርዋ በከመ ነገረ እግዚእ ወአሮን ካህን በማእከላ ያዐርግ ዕጣነ ብፁዕነቶም ናይ ብፁዕ ወቅዱስ ፓትርያርክ ኪዳን ክበጽሕ ቅዱስ ክበሃል
ዓለም ዘእግዚአብሔር ያሉ ምስሌክ ለአምላክ ህሊና ልብክ ለባስያን እግዚአብሔር አብ አምላክነ መንግስት ቡሩ ጸጋሁ ለእግዚአብሔር ያሉ ምስሌክ ሰከለ ማስያን ለከላብ ዘኢማስያ
ወልድከ እግዚእነ ኢየሱስ ዘወቱ ለከ ስብሐት ወኢዝ ለዓለመ ዓለም አሜን። ኪዳነ ቃሉ በስሉስ አካል የማይጠበቅልን በዕፀ መስቀሉ ይዞና በአውደ ዓመትና ይባረኸልና ይቀድሰና በእጅ ሀገሮም ዝሓለው ሰዋዕትና ገነት መንግሥተ ሰማያት ያርፈልና ፈጣሪና አቡነ ዘበሰማያት ቅደስም አቡነ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለና ሀበነው ድንግል ናቸው ናቸው ቅዱሳን ወላ ሐዋርያት ከንጹሃን ስመብዛሃን ነቢያት ወጻድቃን ፈተው ይራዩ አንቱም ዘትሪዩ ወይርእዩ ወፈተው ይስሙ አንቱም ዘትሰምዑ ወይሰምዑ ወለክሙ ሰብ ጻት አይንቲኩም ወለሪያ ወአይዛኒኩም ወለሰማ ወከማሆሙ ለነኒ ረስየነ ድልዋነ ንስማ ወንግበር ቃለ ወንጌልከ ቅዱስ በጸሎቶሙ ለቅዱሳን توتخا كاب صلاعي خدحنو كم فنطرا صلاعي ادحنكا صندق علامخا بمسقلكا ذهبكا يوم زبل وهابكم تمرت زبل سبكت صبغلنايو وهابكم
ስምዑ ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ዘሰበከ ዮሐንስ ቃለ ወልደ እግዚአብሔር هراي كبر وانجيل منجست وانجيل يوحنس 19 معراف ففقد 25 ببصونتهم ناي قدوس باتريارك وين قدوس باتريارك كنبب نافتي قدوس بصوا قدوس أمنا باتريارك زلوا يمتصالو بلماسيان تسنيو ازي كبر ناي حقي وانجيل نعنا نحناتن نردياتن ويتانان مدحنيان يس كريستوس أب قدمي تختلتون تعذبتون كويلو مكرا مسكل استقبلوا زقلسن تمكرا مسكل تخاني دحنات ناتنا قم مخانن زقلس وانجيل يوحنس 19 معراف فقد 15 كنبابلنا ايو بصوا وقدس اونا باسليل ቃተ እግዚአብሔር አምላክነ ወዳይነ ኢየሱስ ክርስቶስ ለቅረ መንግሥቱን ቢያተ ማተ ወድረስ ከዓለም ዓለም ወይ ቀውም አሃ መስቀሉ ለእግዚእ ኢየሱስ እሙ ወእታ ለእሙ ማርያም እንተ ቀሌጳ ወማርያም መግደላዊት ወሰበርኤሙ እግዚእ ኢየሱስ ለእሙ ወለረዶ ዘያፈቅር ይቀውሙ ይቤላ ለእሙ ብእሲቶ ነዋ ወልች ወይ ቤሎ ለውእት ንረድ ነያ እምከ ወይሜት ሰዓት ነሳው ትረድ ወአይተዋ ቤቶ ይቀል ሰማይ ዘያምን በወልድ በሕይወት ዘለዓለም حراي آمين بولد زأمن نايزل عالم هيوت الله تو زبل ببصو وقدس أبونا تنبيو أفتو علت مسكلوين عناس تقبره ندينا قدس دنجل مريم ولايت أملاك إنه دقخي نعنا خان النهر أدخم إلو ذهبنا يمو حجقا كم مدبنا مسرت لقاونت بيت كريستيان نزي كبر علتزي زملكت طعيم زيما كسمعنا يوم مدرخ ناو لقاونت بيت كريستيان كمزي انريوم زلنا نزي كبر علت بعلى مسكال زملكت مسكال أبرها بكواكب أسرقوا سماية ام كل صهاية أرآية زبل كمون إبيلوم إيسوس لأيهود إمانوا بيه وإمانوا بأويه يوم الساعة للي آية أبر بمسكالية أتم زيت أمنوا تترات أرو بأي إمانوا ببويون إمانوا زبل
ሊቃውንት መስቀል አብልሃ በከዋክብት ሰርገ ወሰማየ እምኩሉ ፀሐየ አርአየ መስቀል አብርሃ በከዋክብት ሰርገ ወሰማየ መስቀል አብርሃ በከዋክብት ሰርገ ወሰማየ እምኩሉ ፀሐየ አርአየ መስቀል አብርሃ በከዋክብት ሰርገ ወሰማየ ሃሌሉያ ይቤሎሙ ኢየሱስ ኢየሱስ ለአይሁድ ለአይሁድ እመኑ ብየ እመኑ ብየ ወእመኑ በአቡየ ወእመኑ በአቡየ ዮም እሰነ እልያየ ዮም እሰነ እልያየ አበርህ በመስቀል አበርህ በመስቀል ሃሌሉያ
ግርማና ሊቃውንት ለቢሶም ዝዕሎት አዳሜራ ድወዮም وران ليقاونتنا زماري ملائكة يسمعلنا وران ليقاونت نابتهم زوم تريبهم دلهم لا مال إسهات نعيشتوا ليقاونت دقنا خا
ናይ ሕጂ ዕምባባ ናይ ጽባሕ ፍረ ዝኾኑ ኣብ መንፈሳዊ ክፍለ ትምህርቲ ናይ የነታ ወይ ናይ መምህር መካነ ህይወት መድኃኔ ዓለምን ደብረ ግእዛን መድኃኔ ዓለምን ተማሃሮ መንፈሳዊ እዮም ዕድመን ጥዕናን ይሃብኩም ካብዚ ብምቕጻል ነዚ ክቡር መዓልቲ በዓለ መስቀልና ዝምልከት ከምዚ ብሊቃውንት መስቀል ካብ ከዋክብቲ ኮይኑ ካብ ፀሓይ ኣዝዩ ደሚቑ ንሰማያት ከም ዘድመቐን ከም ዘርአየን ሕጂውን ከምቲ መላእክቲ ዝበልዎ ምስጋና ለእግዚአብሔር ኣብ ሰማያት ሰላም ደቂ ሰባት ኣብ ምድሪ ዝገበረ እሞ ስለዚ ንእግዚአብሔር ኣምላኽና ክብሪ ምስጋና እንዳሃበ ንሃገርና ኤርትራ ከኣኒ ቅድስትን ክብርትን ብዕርግትን ሕፍርትን ገብረልና ዝብል ጣዕመ ዜማዮም ከስምዑና ጸኒሖም ካብዚ ብምቕጻል መንእሰያት ትምህርቲ ሰንበት ደብረ ብርሃን ቅድስት ሥላሴ ራጋ ሐሙስ ነዚ ዕለት እዚ ዝምልከት መንፈሳዊ ዜማ ወይ መዝሙርን ከምኡውን መንፈሳዊ ድራማ ኣኸቲሎም ክቕርቡ እዮም
حراي منسيات متسنبت قال هيوت يسمع لنا بعلنا بمعروق منفساوي زيمان منفساوي قال كنا سلازي نفت تقتل مدب كيد ذهب عليكم طبيبان وكسيتكم لهصانات كافتم عبيتن بلحتن طبيبيهاتنا بعلتي مغرخا حبيخا نتوم غرهتات زخونو ህፃናት ዝገለጽ ካሎም እግዚአብሔር አምላክና ክብር ምስጋናን ይኹንካ ዝብል የናት ሰምተና ስለዚህ ጃዋና ፍዝቅጽል መንፈሳዊ ድራማ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ እዚ ታሪኽ እዚ ታሪኽ ናይቲ እንኮ ውላድ ንግስቲ ኢሌኒ ንጉስ ቆስጠንጢኖስ እዩ። ንጉስ ቆስጠንጢኖስ ካብ አቡኡ ቁንስጣን ንግስቲ ኢሌኒን ምስ ተወልደ ኣብ መበል 33 ዓመቱ ንመንበረ ንግስነት አቡኡ ተረከበ። አቡኡ ቁንስጣ አረማዊ ብምግባሩ ንጉስ ቆስጠንጢኖስ ካብ ህፃንነቱ አትሒዙ ምስ አዲኡ ቅድስቲ ኢሌኒ መንፈሳዊ ስነ ምግባርን ጥበብን ተኾስኪሱ ዓበየ። ብድሕሪ እዚ ናብ አቡኡ ቁንስጣ ምስ ከደ ንመንበር መንግስቲ አቡኡ ብቑዕ ኮይኑ ተረኽበ። አቡኡ ባህ ስለ ዝበለውን ብድሕሪኡ ንጉስ ንክኸውን ሓረዮ ቃሉን ኣተወሉ። ከም ቃል ናይ አቡኡ ድማ ኣብ መበል ካልኣይ ዓመት ሞት ናይ አቡኡ ንጉስ ቆስጠንጢኖስ ንኹሉ ግዛኣት አቡኡ ተረኪቡ ናብ ንግስነት ደየበ። እንተኾነ ግን ኣብቲ ግዜቲ ግዛኣት ሮማ ናብ ምብራቕን ምዕራብን ተመቒላ ትነብር ነበረት። ምብራቓዊ ግዛኣት ቆስጠንጢኖስ ንጉስ ክመሓደር እንከሎ ምዕራባዊ ክፋል ናይቲ ግዛኣት ግን መክስሚያኖስ ካሓዲ ዝርከቦም ናብ ብዙሓት ሰበስልጣን ተመቓቒላ ነበረት። ኣት ሳንዳይ እንታይና ንገብሮ ወረና ቤና ንኣትፎ ዘመንና ዘመን መክሲማኖስ ካብ ኮነ ናበይ ሞገጽና ክንመልስ ኣነሲ ጥዕ ትብል ደም እኳ እንተርኢ እዛ ልቤት ዝውሖ እንኳ ኣይትርኢ ደም ደኣ መዓስ እንትርኢቱ ባህ ደብል ኮይኑ ይትረፍ ደም ሰብ ደም ዲቤላ ክድፋእ እኳ ነብስኻ ይገብረልካ የግዳስ ህይወት ቀልቢ ኣሞ ብዓይኒ ትሕሰቢ ስጋ ኸኣ መንፈስ እንተዘይገዚእዋ መዓስ ስቃይ ብረኻ ኮይኑ እዞም ኣሕዋትና ንሓትናን ፍስኽ እናሉ ስለ እምነቶም ክሳውዶም ክህቡስ ክንደይ ዝገር ጽንዓት ሂብዎም ጓሌ ይትረፍ ደም ኣሕዋትካ እናንጠብጠበስ ተኣሽኽ ገጽ መክስሜኖስ ርኢኻ እኳ ምዕትካ ዝርግ ኣይፋሉን እንታይ ማለት እዩ ገጽ ሰብ ርኤልካ ክርስትናኻ መጥፋእከ እዞም ኣሕዋትና ገጽ ሰብን ግዝያዊ ስቃይን ገዲፎም ናብቲ ዝተሰቕለ ክርስቶስ ስለ ዝጠመቱ እዮም እምበሪ ብስጋው ደረድ ደኣ ዓስሚ ኸኣሉ መስለኪ ኣይ ኣነሲ ብቐደሙ እንታ ማዓንጠይ ተሓጥመትን ከም ከለ ኽብል ክጓትዎም ርእሞ ምሉእ ለይቲ ክሕቆን ሓድር ኣንቲ መክሲሜኖስ ኢሎም እኮ ብህያትካ እናሃለኻ ተጠጢቆ ክበልዓካ ምዒ ዘይብል ኣርያመኝ ኣረ ሕጅስ ነቲ ናብ ጣዖተይ ስገዱ ዝብል ኣዋጅ ደሪዕዎ ኣባህላሉ ሳንዳይሎም ምዕልቲ ምዕልቲ ኸንያ እንታይ ናብ ገጽ ሰብ ጥራይ ዘብለክ ዘሎ ግብሪ ሰብ እንተርእኽ ደኣ ልብኹን ትርፎ ራዕዲ መዓስ ሰላም ክረክብ ኮይኑ ዛ ህይወትና ኸኣ ኣብ ኢድ ፈጣሪና ደይኮነት እንትውነን ነቲ ንነብስኹምን ንስጋኹምን ናብ ሲኦል ዘውርድ እምበር ነቶም ንስጋኹም ዝቐትሉ ትፍርሕዎም ዝብል ቃል ጎይታ ኣይስተውዓልክያን ዲኺ ዛ ሕጊ ተፈጥሮ ቀሲብዋሹ ኢላ ዝሓልፍ ትንፋስ ደኣ ሕላፋ መዓስ ክተርፈ ኮይኑ እሞ ምዃኑስ ክቡር ሞት ሞይታ بيد ملأخت تعرق كان أجلي بلكني قالي أواي اندعلي أفره أجخ سانداي كابدخ أمن ملسلو دحارك سقاي زي زمان زي نتا أبانا خذت سحزل لو كبري كان زي معراري ونعملنا سلا فقر كريستوس هيواتنا كوان توفنا سمنا مزقب قدسنا 5 سفر أي تتراتري حق أخي بالي كشع زخون زخونكا كابز أقرخي تفليني
عسكر تفكر صونة مثل يقرم كيرم لو وكيتما وقويتها ما وكيبوس معلتي فجأة أمي كاريعوكم أتكا جس فكم كتب لهم بري من عين خملي خرايا بلكا طلعي زغونه فترة بسولوك ذاتي نمثلي في الجميل انت زي سجدة بهيوت كم زي سراتني عكاوج عواج عواج قويتاي نقوس كابتو جماعة تنسيحو بميز قدقود صندوق كسابت مقبئلة تحريمو ما يزد دربتوخ نتي بمثل نقوس تقرطنا أمالختون أبكي عاتنا بصحي عرابن فقم يلون تزي سيقادا العاسو تزلزلو درارقا ما تنكوحاتن كوني بلو أي سمعكون دلا سمعك كعو أي ما معنن دلا دما هم بس قرط موغانو زبوط عغس وطيو عواج عواج من كم قلت هاي مكسيم يا ناس من كم قلت هاي مكسيم يا ناس قلت هاي شعب بقصو من كم قلت هاي مكسيم يا ناس من كم قلت هاي مكسيم يا ناس قلت هاي شعامت نقصو أنا سي ويستيس أجو حالة زقبرة ننقص إدم سلطانهم دوسق حساب أجيلي لنما بعدكم تغنيس كتنفسو نسخة منا مخاري معزي حيث أوي خات فلت دحا يدحا بزعبا قسطنطينوسي أبو قنسطام عارفة درونة لكسنة تركيبو الله نسخم بهيتكم إن هاللهم دما إذا حنشال قلعة نمبرا روما قحتوه قبرا ولا طلع يبلن عند زنات كان غيرو كاتنغرتيو زابل بيزلا قنچا خاصله توصا عندها بحتبلني حنشال قلعة دبلكايو أنا أول ما علتي أخلي أتومبر يدقس كلهم من مهاني بنقول كي سفلتي مو سخفاي بلكا عسكر توتا قويتاي نقوس قرات على العمر ما يزبله جمهور زمنت تبع يزبله أبو عطوز زرق أبي ونوسو أبو قلوز تسكت نزل عادي برزعي يسفرد من كم قويتاي ماكسيميانوس إزازو زفتة كم فتنا ناي نفاس توتا من كم قويتاي ماكسيميانوس من كم قويتاي ماكسيميانوس تفار بعد حوالي قويتاي ماكسيميانوس كور قويتاي نقوس شعامن نقسو أنا سي هو وسعيون دوتا ماكسيميانوس نقوس معراب روما نقوس قسطنطينوس رقص أمزري حمدان دعال تزي قبركوا نسراويتون ملاس أويات كسعسون تزي قردركم إلو اتفقنا خمسهاك أنا أبزنهم قبصو حيلي انتايتو يغاتب كما عاس كشام عاس إزي سومونيو انت خطوا غطونا أغنيهم كم عملو نسراوينا سلامتان مخلاص هاك أنا نفاس الساق يعكي كون ساقيس كتقالو مبالي انتاين كمين يزنقا سخف هايبولكم قويتاي نقوس كاوز مسح حدا بصح لهمو كاب قالو سمعوه كرنوتهم قويتاي نقوس لزوب عندبتكم من فتح زمرو مدر بيتكم من سلازراخو حقوسي وسن يبلون نلعو الفتارون مسغانا تصحيو ما توزر باخذت عمبيل كاديخا لبخا زبلوي ايفالون لبيزا امنبا اتو كابو ورا سمعو بعينتي مسراخي با بيلني
أبيت مكسيميانوس يترى مدربي زرقت أما عادي زقامت كوا أعينتو كم شراز دليت رايو بلنا بدم تأكب كبر قويتاي نقوس أنا حدا كابتن نسله فقر كريستوس يرا تسقي زلو كريستياني أب جزاتكم زلو حواتنا بسلامنتي أب قويتانا مدحينان إيسوس كريستوس زلوهم فقري يقلصو خم زلو بعلوهم ذهابكم حارنتك شع زغونه تفولتو يخون كبر قويتاي እግዚአብሔር አምላኽ ድማ በአኹማ ቢሉ ንህዝብኹም ሓርነት ከውጻልና ሙሉእ ግዛኣት ሮማ ሓረር ዝብሎ ዘሎ እዩ መክሲሚያኖስ እንታይ ዝኣወጀ ወይ ዘፍለጦ ጉዳይ ኣሎ መክሲሚያኖስ አረሜ ንብዘላ ሮማ ኸጥቕላ ሸባሸብ ኣሎ ኩሎም ሰራዊቱ ኣመስሓስ የፍዕሉ ኣለዉ ሙሉእ ዕጥቆም ቅድሚ ብዓይኖም ጥራይ ዘርኢ ኣጋር ሰራዊትን مس عزفن ترفن فرسنيهات جيرو إذا مدري أيتتصرن بلالو برك خاول الزبل تسفاز السفه ورعش كان باري خمسيخ نزريهم عدام تصوزركم ونتا كبرنوتهم قويتاي نقوس أي كراسكون أزي يخون مباري ملو هزبي كفاء مكسيميانوس عقلو حرق على حنو فرز بليه بلو اترف نحنا كريستيان وتم نتقاطعتون نمسلون زمدخوكا قذعك شعفين كام بسيحو إيه كان مبال عدي وعالون نقص قسطنطينوس بحانته زبزي ماتاتون بحبي أزيم اللو كان تزعب دما قلياتهم مسر قلاتات قلياتهم بفاسي منو نحنا قنا إكزيابير أملخنا نأمان لساتهم دينهم ودكو نحنا قنا دلدينا نقوم زبط صارت مدققة كلهم كريستيان ليتنك أترن كيف ليو عودكم يلمنوا اللو أتلمين كيو زي كال إكزابيهر دما كم زي حفرنا نتأمامنينا قسطنطينوس ودي إكزابير أملخنا لمينا يوزغل توعنا يون زي سمع أملخ يكونن سلازي كل جزء تحتي الكاخف لمنو لكا وإحنا قد تقعزي مو أغلى ما يكون معرف الدالولو انتاي إيزي صحيبة تعبيلان هالوت بركن نقولان كمي نقولو قرص زلوا عبد مقبرهن نتحي صغيط قوة صير اللهم كوخب زمثل مسكل قبل علي سما يقيم له قال تصحفون له نقص تيتم قرتيزي اشتا هسايت له ها نيكوس نيكوس تادان انتي مالتي زي اسكتاليلكم عبيت عدد هيو اذا نقر رزين ترقون كي هالو يقرني سجل حلفي لغمني زي وانتي زي عبسة كريستنا يا بدلي حتى نسا كريستوس بمسعبة نفسي تخصيصة بكا كتبهن بلعي أنبسة أي زمن أي نخاي مسكر نسناي مكسيميانوس كفو مقابر ذهب كني مسكال كسادي كأسر نسألي نبرن نترقيت نشنن تتمن تلت كساد تنت أرت مع تبتت توعوا وندم كنت لا تكاف أرمو كميلو
حلو كخون زقبرو أفلتون يوم حدا قال لهم حديات انت زفلتوا قبروم قبر خحدات أي مسألوون اتقويت خبرت نزين تبلكو الكي دقيمة ممهرو أبي مسترعي حج خمت محرم أي ترات أرني رئيان معتبي رئي فقرخا ندلك زقتو سماوي تسفى أي رئيخون أملاخ كما خاز بلا سألاتو زمحر إنها تسأل نتي قلنا خواقيو عينو زسأنا نتقار دمكا مدحانيت مسكونا أي مروز اللهو مسكال زستنتنا تمهيرو خيدو مخحس مفدايحنا لا إغا مفكار لا إغا مفكار دنك خمزخونا قرصون مغرفتي كدوك مسلني دهان كرماش جرم جيرو مسمسحك غسوتكيو وجهاتكي دهان مسل إدكن تهيبكي مالتي مغرفت تصقيب كدراراويت كاب تخوني فقم انت بلكي مساياب زبيت نقص ما حداري تقبركي رسخاني كنك عسكي ترفك سبكا متفاخة تحرت حي بالليل تحلف تنفاسك إلى نفسك ترى يا طفئة ترى بطريقة موتي موسى حكايا تنزو ولدت النجو بالوان تكي وين تكي ايه حج غنا وتغبدك تقمات إلو دو أدخن تكت حكي يا حزارتا عرفت تقبر الله تسفل لمدة حليفة غد حكني طلع علي وانت ايكت وسدانيا تحر لومي او عيد حدرة روبتي حوم تكيك بلكني ابونا بلو نصيو كنت يكونوا خعبي لي نعوها حلفوا كأسنو يلبي أتخن زندكي أتخن نسا قدا تفعات لمس كريستوس كهدا نزا مدرس الدا كبران خصعي زي بالله زيادة بنقست سمعت نبي كامس كدا منبار مس كريستوس نبي كامس كدا ياكل بقيم جراهم الراغن كي تسمعني أربعة كلها سمكيركم نهلبات هبوان ناو تخبدن زعزيحكم دمن كعوه كيلو طلعي حدرخ أملخي نفسي تقبل له أجوهي تفرحي أبسمعتي حدرنا أجوهي كبر نقوس أترقاتات كتماروما نسلست قلعب زيد الله كحباب لنزرخمنا يلمو نهو أغربوه زدا نبعلو نفاس لكاتي تنكيو عزر زدا لي تايك حبابل كسعنة تساز قبرلو قسطنطينوس عرفت نقبرلو أبتحت موقع حيصنع اغلى مايك هيلكف كسعني من الاسكرافيلون تسأنحون حاجة زندقالو قويتاي بزلو سراويت كشعف انشو عاتيغو
ንኺና ድሉ ኮይኑሎ እዚ ዘሎና ብዝሒ ምስናታቶም ተተማዚኑ ድማ እቶም 10 ናትና ነቲ ሓደ ናታቶም ክምዝርግዎ እዮም ማለት እዩ ግርም ቆስጠንጢኖስ ግፊቱ ክሪኦ ባሃይብለንን እሞ ክሳዱ ኸንቲፍኮ ብሒላብ ተማልእዎ ዓዲ በዓዳ በፅሓና ረገውታን ባይታሊ ሒሳ እማንኩም ጐይታይ ክሳዕደ የለት ኣነ መክስምያኖስ ኣነ ኣብ ነብሪ ሎጊመ ዝዋንስ ሕንጎር ምዃነይ መጉራ ዘየድልዮ ዖፍ ግራው ፀውየ እንዳኣሉ እንታይ ግድኹም ጐይታይ መንን ደቂ መንን ምዃንና ነቶም ዝኣመኖም ዓቀይቶት ኣብቲ ፍቕያታት ሓመድ ድበ ምስ ገበርናሎም ነቶም ንስክላ ኣሰረሩ ድማ ከብኪብና መሰምፃናዮም ሕርሕራይ ጊሮ ክበርሃሉ ከም ጐይታይ መክስምያኖ ከም ጐይታይ መክስምያኖ ቆስጠንጢኖስ ኣነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቆይመ ዘገልግል መልኣኽ እግዚኣብሔር ኒኮስ ጣጣን ማለት ንጸላእትኻ በዚ ምልክት ክትስዕሮም ኢኻ ማለት እዩ ምልክት ሰላም ምልክት ዓወትን ክኾነልካዩ ሰራዊትካ ኣብ ኩሉ ኣጽዋራቶም ግበረሎም ቀስቲ ዘበለ ኣይክትንክፎምን እዩ እቲ ውግእ ናትካ ዘይኮነ ናይ ባዕለዩ ይብላሎ እግዚኣብሔር ኣነ ድማ ቅድሚኻ ክኸይድ ደም ናይቶም ህይወቶም ንቕድስና እምበር ንረኽሰት ዘይተገዝኡ እናሻዕናባ ይጠርዕ ኣሎ ንሳቶም ግና ብብርቱዕ ፀበባ ዝሓለፉን ክዳውንቶም ብደም ተኣበርን ርኽሰትን ዘይብሉ ጐይታ ኢየሱስ ክርስቶስ ዘጻዕደውን እዮም እሞ ኣብቲ ዝተዳለወሎም ቦታ ኽብሪ ኣብ ገነት ኮይኖም ንኣምላኾም የመስግኑ ኣለዉ عسكر يبزل له والتا يغون كينات كومون الباسات بغصبت ملكت مسقل كغبروا لا عزز كبر نغوس نمكسميانوس علاوي قلقل افو تغيلنا نوخرن من كوينو تعمن له اي تتهم نايت مالي شاقلوتنا شاو دمسيس كايو برغص مكسميانوس كنمبر كو خوينا ازغن بمناتنا ديكونه بيمانيت يدي እግዚአብሔር مخاني تزنگ حقهم كبر نغوس زنگعه اتباع الرأي እግዚአብሔር نإسرائيلاويان بخمي زبالة أمر كم زسقوروم بملعال إيد موسيون أبلع لأمالكاويان عود كم زهابومن أب قدس مصحف تصحيفو له زي عدي كاب نسنتي اتحزاز مهارة نسل زغنة قرم جيرا فولتي لوم እግዚአብሔር بقهدو برأيين بملاخم مستزاربن نقن أمان بأمان حيال أملاخي ده أما غاري عدينا عي كلها سلازي قسطنطينوس وداي ኒኮስ ጣጣን ብቋንቋ የናን እዩ ትርጉሙ ኸኣ ከምቲ መልአኽ እግዚኣብሔር ዝነገረካ ንጸላእትኻ በዚ ምልክት ክትስዕሮም ኢኻ ማለት እዩ ኣደ ንስኺ ንዓይ ናይ ኩሉ ጽቡቕ ስነ ምግባር መምህረ ኢኺ እቲ እኳ ብንእስነተይ ዘስነቕክኒ ጥበብ ክሳብ ለይቲ ሎሚ ብርሃን ኮይኑ መርሓኒ ኣሎ ንስኻ ሓደ ወደይ كندشح كتكون اللي كابتن سدك أتحيزة زتمنى خويو لعلي እግዚአብሔር مسقانا بصحيو دما አይተፈለየ ካን የጥልለል ካሎ አምላኪ ካብ ኩሎም አማልኽት ዝሕይል ሙልኩም ማዛዝንት ዘይብሉ ከምኡ ዝበለ ከም ዘየልቦ ብግብርታቱ ነግረንሎ ድሕሪ ዝኹና ድማ ኣገልጋሊኡ ክኸውን ቃላት ወልኪ ተመስገን ካፈጣሪ መረቕንደ ደጊሙ ፋርናዩ እሾኹን ተኾርባን የሳግርካ እቲ ኣብ መስቀል ውዒሉ ንሰይጣን ዝኣሰረ ጐይታ ብመስቀሉ ንጸላእትኻ መርገጽ እግርኻ ገይሩ ኣብ ኢድካ ኣሕሊፉ ይሃብካ ተዓዊትካ ከም ትምለሰኒ ርጉጽ እዩ
وفر زودي اترائي زرئيك كأملاخ كمرحكا يمو أي كتجاجوني خا أجوغا زودي أجوغا كور نقوس زازوزكم كله عفت من بس حلو استرفنا سعسك عيس كامل في اللام طرايب اتقلس قلس داويتين قوليادن كوينو تعمل له اتشعز نبرك زيابير حجون مسانا يمو دنبري طايبولكم أمعوتاي تزاريقو بركير عرع بيلو نزبل عقايتا ينتولوغن تاريخ كيس أيغا وشو أيغا تاريخ سب امنتن سب حموتن بتر كمر كمايكي آتو كل غاتكم والتا امنت عالعلو عسكر باولي مع عسكر قيلة كابت قالت وعت وسبلنا እግዚአብሔር ብርሃንናን መድኃኒናኒ ካመን ዳይና ንፈርሕ እግዚአብሔር ኃይሊ ይወድናይ ካመን ከኢና ንስንብት ገበርቲ ከይን ስጋና ውሕጡን ተኸበቡና ወደረኛታትን ጸላእትናን ባዕላቶም ተዛብዕሞ ወድቑ ክቃወመና ኢልኮ ሰራዊት እንተዓረደ ኣይንፈርሕን ኢና ግናት ውን እንተዝለዓለና ኣብ ኣምላኽና እምነት ኣሎና እቲ ምንታይሲ ኮራኹራና ብስኮ እንተሰኣኑ እንተጠመይን تومني إزيابير تبيوكنا سنة يزبل أيقولهمني فرساب كنا تزبطح تزبواق أقن إزيابيري فرساب كنا تزبطح تزبواق أقن إزيابيري فرساب كنا تزبطح تزبواق أقن إزيابيري قتالي نصوحان نابيد أبلكا مريت بدم تشكيا نسخان ناس حقكا تلقسنا لكا حجي كابي يمسا نبعات دم سبستي خيو كلخا بهيوت كميلنا موغ نبل الكاوي انت عبنا لبي تلقسنا الكاوني زي ترفكا عدا لكا بسماي اي مكسيميانوس عد ما حشني نيروك سيف من حنسا أغليل سماعت النت بخبري كدف مزمور مسقانا سيمانا ملائكت حبيرنا نسمعو حبيرنا نمسد بروخ وداي رئيخا يروس رحنا إكزابير أملاخ نعبياتي معاتهم نتوحتات قن تسقا يزهبهم عدا إذا عوت زي ناتكيو أنا يخي دمبر إكزابيري حليفوه أتزاقرم فرقهم سراويت بسياف مستقرددو ماكسيميانو زركوهم فرقو بجلة كابن نابن كبرو دلدل سلاست ألمو أي استنفسو قصو غير أنا دما أخلي العودة فينا مستبع أنت وزا بسرك أملاخ مبار معس بين خفانيكا مسكالك أكو وازا يكونن كبر دم كريستوس تقابئو سقا أمبريت أيرو قسطنطينوس وداي داقيم زمن سماعتنت بمسكال مخنات زمن سلام كوينيو قدم بقدمو كريستوس بمسكالو سلام أمسيو حجون بآخا مخنات داقماي بمسكالو نقول له حزبي سلام أبسيرو كبر نزخرو سومي يخون
وعلتات ناي مسكل سوي خاي وداني كم يابيلك عوتن سلامن استرخبلو ملائكتي نسيطان دسعرلو كم اون ادم دحنات زرخبلو بت كريستوس تسقللو مسقلي بعابيو اب غزي مصاتو كيترفه بزي ملكت كمص مخانيو مخنياتو سنكارو كريوميو زبل صحفالو قسطنطينوس وداي حجيغن انت سميع كانس حدا نجر كتقبل الله محصنكا يترفنا عخن ولودا بطببن قالي እግዚአብሔር እንተ عبد አየው ፊረና የቴን እኮ አስማ يأمن لي زوداي بل فقد كان تخوينو بنكوز اتخو مبصع نيرني مبصع وداي نكرستنا انت سعيبو اتنسخاس تسقل كالو مسكن كابزل لو انادي بخبرك قمط ايه زبل نس እግዚአብሔር زاتخو قاليو سغفا يبلكده نزن متغبار زلي خصوارن سراويتن كازلكي بعلت قعو امنت سلازغونكون اي كسنيون يخي ازيوم انت باك بلك دما كل حزب كريستوس من انت خصعب كلنا ابيات طاوتا تعاطين ابيات كريستيان كهنص تاساسا محلال يفلخ تمسكن فطاري تمسكن هزر اخن تمسكن أواج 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 قسطنطينوس نغوس روما كابلو معلت جميرو أبيات طاوتات كعصو أبيات كريستيان كهنسو معلت زنبت بخبر ختبعال كريستيان زبله بحرنت أملخو خفصم يوجلو معسز طراي ንግስት ኢለኒ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንምርካብ አንቂደን አለው አሞ መስቀል ንምርካብ በዓል ጉልበት በጉልበቱ ዓብን ሽማግለን ድማ በጸሎቱ ኸትህ ጽውዕለው አዋጅ سبعات لእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ማርያም ድንግል ወለመስቀሉ ክቡር ወሃያል هذا نمن سيات تمرت سنبات دبر برهان قدس سلاسيه نازي مستراون وكا كما حالفو زلوا ملغتن بمنفساوي دراما جيروم زقربلنا نجير أملاقنا تبر المسكانان نوعم كأني قدمتنا نمنه كابزي بمقصال نازي كبر علت بعلى مسكلنا زملكت حفشاوي نخلو نزل لنا تقال تقالل تمهرتي بمامهر سموان بيانا حلافي سبكة وانجيل من وربات يارك كوها بنايو نعوم زارب النبت نعناقا السمع أئذان زستوعل أمرون يهابنا نافتي منفساوي تمرتي منفساوي تمرتي كوهابنا ايو ازي كنقرنان بقهدوين كتريوت احنا اني عبد ملكتي زم حلالف ايمو كلنا خابزوين كنمهارو زقبانا ويكا اخنو ستقبانا تصقا سلازلو هجوين مجلسي نعوز خوين بتمرتاوي منفساوي تمرتي وهابنا يمو كلنا نفت تمرتي نقلب بسم آب وولد ومنفس قدوس
أحدو أملاك آمين كلاتنا قدنان ملأ سبنتنان بتمرت مسكال نمعتب باسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين እግዚአብሔር አምላክና ዘፍቅረኩም ንግዚአብሔር አምላክ ተፍቅርዎ ናይ እግዚአብሔር ቤተሰብ አኽሊል መመክሒትና ጀማሪ ድሕነትና መሰረት ንጽህናና ናይ ዝኾነት ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ድንግል ማርያም ቃል ኪዳን ናይ ኩላቶም ህርያን እግዚአብሔር بركتن رديتن التامنو نا እግዚአብሔር ቤተሰብ ብፁዕ ወቅዱስ ቀዳማዊ ባስልዮስ ወርሰ ሊቃነ ጳጳሳት ሻድሻይ ፓትርያርክ ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብፁዓን ሊቃነ ጳጳሳት አባላት ቅዱስ ሲኖዶስ ላዕለወት መራሕቲ ሃይማኖት እስላማዊ ጉዳያትን ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ኤርትራን ወንጌላዊት ሉተራዊት ቤተ ክርስቲያን ኤርትራን ማይቶት ቤተ ክርስቲያን ሊቃውንት አይንተ እግዚአብሔር ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት ላዕለወት ሰበስልጣን መንግስቲ ናይ ክብሪ ዕዱማት በሐፈሻ ንቅዱስ ዕላማ ኣብዚ ታሪኻውን ጥንታውን ሃይማኖታውን ሃገራውን በዓል ቅዱስ መስቀል ንምኽባር ኣብዚ ቅዱስ ቦታ ተጋቢኹም ዘለኹም ኩልኹም بسم እግዚአብሔር አምላክና ከመይ ሓዲርኩም አሜን እግዚአብሔር አምላክና ካብ ጸልማት ለይቲ ናብ ብርሃን መዓልቲ ብድሓነ ሰላም ማሰጋጊሩ እግዚአብሔር ይመስገን ኢልና ስሙ ጸዊዕና ከነመስግኖ ስለዝፈቀደልና ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላክና ይኹኖ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ መንፈሳውን ሃገራውን በዓላትና በሐዘን ዘይኮነ በሐጎስ በፍርሃት ዘይኮነ በትብዓት ስለ ኤርትራን ኤርትራውነትን በዋጋ ዘይትትመን ክብርቲ ህይወቶም ዝወፈዩ ሰማዕታትና ሎል እግዚአብሔር አምላክና ዕረፍተ ነፍሲ ይሃቦም ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ መንፈሳውያን በዓላትና መክሰብና እምበር ክሳራና አይኮኑን ታሪክ ቤተ ክርስቲያንናን ሃይማኖታዊ መንነትናን ሃገራዊ ሓድነትናን ንምሃረሎም ዝተፈለዩ ቅዱሳን በዓላትዮም ዝበዓል እዚ ዝተፈለየ ዝገብሮ ቅዱስ ቤተ ክርስቲያን ብመሪሕነት ብፁዕ ወቅዱስ ፓትርያርክ ትፍጽሞ በምህላዋ ካብ ዝሓለፈ ዓመታት ዝፈለየን ዝኸበረን ይኸብሮ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብ ትምህርቲ ቅድመ ምእታውና ሎል እግዚአብሔር አምላክና ናብ ዝዓለት እዚኣ ብሰላም ስለ ዘብፅሓና ኣቦታት ኣዴታት ንእግዚአብሔር አምላክና በእልልታ አመስግኖ ሎል እግዚአብሔር አምላክና ንኸንፈርና እልልታ ንልብናኻ ሓጎስን ደስታን ስለ ዝሃቦ ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ቤተ ክርስቲያንና ስጋን ደምን ክርስቶስ አምላክና ኣብትቅድሰሉ ሰማያዊ ጸጋን ሰማያዊ ክብርን ኣብትህበሉ ኣርአያ ዘበሰማያት ሰማያዊ ስርዓት ኣብዝፍጸመሉ ስርዓተ ቅዳሴ ዕለት ዕለት بدياقون ذوهاب ملأختي الله نسخة كمزي زبل وستصباح نتصرو نام مبراغ تمتو أرستت مرتنا نام مبراغ تمتو يزبل مبراغ مالت أفدق برهان مهدر እግዚአብሔር مالتيو مبراغ مالت مؤمنان مسكال مالتيو مسكال برهان لكل عالم سلازنا مبراق برهان ناب قدوس مسكال ناتأمتنا ሃይማኖታውን ሃገራውን ክብርታትና ክንመሃሪና
زمهر እግዚአብሔር زمعد እግዚአብሔርው لول እግዚአብሔር አምላኽና ምስጢሩን ጥበቡን ይግለጽልና ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ እዝዕለት እዚ ናብ ምብራቕ ጠምቱ ክንብል እንኮለና ሃይማኖታዊ መልእኽቱ እንታይ እንተልና እግዚአብሔር አምላኽና እንደቅ ሰባት አኽቢሩ ዝፈጠረ ካብ ኩሉ ፍጥረት ዝበለጸ ወዲ ሰብ እዩ እግዚአብሔር አምላኽና ሰብ ንምፍጣር ከም መልክዒ ከም ምስለይ ብምባል አዋጅ አውጁ ስለዚህ ሰብ ማለት መልክዕ እግዚአብሔር ክብር እግዚአብሔር ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላኽና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 ፍቅዲ 8 ወተከለ እግዚአብሔር ገነተ መንገለ ጽባህ እግዚአብሔር ድማ በወገን ምብራቅ ገነት ተኸለሉ ምመናን ብርሃን እንበር ጸልማህ ዘይብላ ገነት እግዚአብሔር ዝምስገነላ ክብር እግዚአብሔር ዝግለጸላ ሓጎስ እንበር ሓዘን ዘይብላ ገነት ኤዶም አዳለወሉ ነት ብኽብሪ ዝፈጠረ አዳም ካ ወሴሞ ኣብ ገነት አቀመጠወሉ ስለዚህ ምመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብታ ብርሃን ጽድቅ ዘለዋ ኣብ ደገ ሰላምና ዝኾነት ገነት ክንጥምት ይግባአና እዩ አዳምን ሔዋንን ኣብ ብርሃን ብብርሃን ኣብ ምብራቕ ብምብራቕ ንእግዚአብሔር አምላኾም እናመስገኑ ትእዛዝ እግዚአብሔር እናሐለው በሓድነትን ብጽምዶ ብርሃንን ይነብሩ ነበሩ ኢሉ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ጸላይና ዲያብሎስ እዩ ሰባት በሓድነት ብርሃን ክማላለሱ ዘይደልዩ ማለት ብርሃን ማለት ትእዛዝ እግዚአብሔር ማለት እዩ ብርሃን ትእዛዝከ በዲበ ምድር ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 26 ፍቅዲ 9 ኦ ጌታ ትእዛዛትካ ብርሃን ይብል ብብርሃን ትእዛዝ እግዚአብሔር ዝመላለሱ ሓድነቶም ዓቂቦም ዝኸዱ ዝነበሩ አዳምን ሔዋንን ጸላይና ዲያብሎስ ንብርሃን ጸልማት ንሞት ህይወት አምሲሉ ካብታ ኸቢሮም ዝነበሩ ገነት ከም ዘውጾም ኩላትና ንፈልጦ ሓቂ እዩ አዳምን ሔዋንን ካብታ ኣብ ደገ ብርሃን ዝኾነት ምብራቃዊት ገነት ናብዛ ሸኹን ተኸርባን ዘለዋ ዓለም መጽዮም በኃጢአት ናብ ሞት ተሰጋጊሮም እንተኾነ ግና ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብ ብርሃን ምብራቅ ጠምቱ አዳምን ሔዋንን ኣብ ጸልማት ምዕራብ ኮይኖም ናብ ብርሃን ምብራቅዮም ዘማዕድው ነይሮም አንስ ሃይለከ ወነአ አድህነን ኦ ጌታ ካብ ጸልማት አውጣና ኃይልኻ ርኤና ንዓድህነና እናበሉ ወያገባአኒ ውስተ ብርሃን ወእሬኢ ጽድቁ ለእግዚአብሔር ትንቢት ሚክያስ ምዕራፍ 6 ፍቅዲ 7 ተሪእናዩ እግዚአብሔር ናብ ብርሃን ክመልሰኒዩ ጽድቁ ኸኣ ክርኤ ኢሉ ምእመናን በዚ መንገዲ እዚ ብተስፋ ናብ ምብራቅ ብርሃን እናጠመቱ ኣብ ሓዘን ኮይኖም ተስፋ ሓጎስ እናተጸበዩ ን5500 ዓመት አቦና አዳምን አዴና ሔዋንን በጸሎትን በተስፋን ስም እግዚአብሔር ምትጸውዑ ጸውዕኻዮ ዘኽብር ጸውዑ ዘኽብር እግዚአብሔር አምላኽና ዘመን ምስተፈጸመ እዚ ሕጂ ረኺብና ያዘልና ናይ ምሕረት ዘመን ንምሃብ ካብታ ምብራቃዊት ኣብ ደገ ዝተባሃለት ድንግል ማርያም አዴና ፀሐየ ጽድቅ ክርስቶስ አምላኽና ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ተወሊዱ ክብርን እግዚአብሔር ይኹኖ ምእመናን ስለዚህ ናብ ምብራቅ ብርሃን ጠምቱ ንዘመናት በተስፋ ዝጽበዩ ዝነበሩ ድሕነት መጽዩ አነ ብርሃን ዓለም ኢሉ ጸልማት ኃጢአት ዘርሕቅ ክርስቶስ አምላኽና ካብ ድንግል ማርያም አዴና ምስተወልደ ኣብዛ ዓለም እዚ ን33 ዓመትን 3 ወርሕን ተመላሊሱ 3 ዓመትን 3 ወርሕን ምስ መሃረን ምስ አስተምሃረን ድማ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ሕጂ ነኽብሮ ዘለና ቅዱስ በዓል ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ትንቢት ነቢያት ምፍጻም ምሳሌ ነቢያት ምፍጻም ኣብ መስቀል ተሰቂሉ
ዘለዓለማዊ ድሕነት ይብና ክብርን እግዚአብሔር ይኹን ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ስለዚ ናብ ምብራቕ ብርሃን ጠምቱ ንዘመናት ብተስፋ ተጸበናዮ ድሕነት መደምደምቱ ኣብ መስቀል ይምምናን ስለዚ ክርስቶስ አምላኽና ኣብ መስቀል ዝመሃረና እንታይ እዩ እንተልና ኩሉ ግዜ ከም ዝገለጸልና መስቀል ምእመናን ናይ ፍቕሪ ናይ ሓድነት ምልክት እዩ ክርስቶስ አምላኽና ነቶም ቀዳሞት ክምህርን ከሎ ሰማይክሙ ዘተብህለ ለቀደምትክሙ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ነቶም ቀዳሞት አቦታትኩም እንታይ ከም ተባህለ ሰሚዕኹም ኢኹም ኣነ ግን ኣብለኩም ኣለኹ ጸላትኩም ኣፍቅሩ ሕማቕ ንዝገብርኩም ጽቡቕ ግበሩ ስለተዘቐትልኩም ጸልይሉ ብቓል ዝመሃሮ ትምህርቲ ብተግባር ኣብ መስቀል ኮይኑ ነቶም ብኺናት ዝወግዎን ብሽንካር ሓጢን ዝሰንከርዎን ብመከራ ዝሕልፍዎ ዝነበሩ አይሁዳውያን ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ብምባል መዳርክቲ ዘይብሉ ፍቕሪ ኣርኢና ምእመናን ስለዚ ናብ ምብራቕ ብርሃን ፍቕሪ እናጠመትና ንጸላእትና ብፍቕሪ ክንስዕር ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ መልእኽቲ ቅዱስ መስቀል እዩ ስለዚ ቅዱስ መስቀል ናይ ፍቕርና ኣርማ እዩ እዚ ጥራይ ኣይኮነን ምእመናን ቅዱስ መስቀል ናይ ምሕረትን ናይ ይቕሬታን ምእመናን ከምታ ቀዲመ ዝበልክዎ እግዚአብሔር ፀዊዑ ዘኽብር ፀዊዕኻ ከዓ ዘኽብር እዩ ንቅዱስ መስቀል እናጠመትና ሕሉፍ ኣበሳናን ሓጢአትናን ብንስሓን ድሕር ደምሲስና ርስትና ተራ ነገር ኣይኮነን ዝተዓፀወት ገነት ዝተኸፈተትሉ ቅዱስ መስቀል ምእመናን ብየማን ክርስቶስ አምላኽና ዝነበረ ጥጦስ ኣብ መስቀል ተሰቂሉ ጎይትነት ክርስቶስ አምላኽና ኣሚኑ ተዘከረኒ እግዚኦ በውስተ መንግሥትከ ኦ ጎይታ ኣብታ ትመጽእ መንግሥትኻ ዘክረኒ ምስ በሎ ሎሚ ምሳይ ኣብ ገነት ኣለኻ ኢልዎ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ምእመናን ናብ ብርሃን መስቀል ንጠምት ገነት ተኸፈተትሉ ቅዱስ ያሬድ መርህ ለፍኖት ቅዱስ መስቀል ናይ መንገዲ መርሓ ኢሉ ምእመናን መንገዲ ጽድቂ ማለት ናብታ ብርሃን ዘለዋ ገነት መሪሕና ዝኸይድ ቅዱስ መስቀል እዩ ብክርስቶስ አምላኽና እንተኣመንና ጸልማ ዝበሃል ኣይረኽበናን እዩ ጥጦስ ብክርስቶስ ኣሚኑ ካብ ጸልማ ድሒኑ ካብ ምዕራብ ናብ ምብራቕ ተሰጋጊሩ ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ዝተዋሃበና ዘመንን ግዜን ብዝግባእ እናተጠቐምና ናብ ምብራቕ መስቀል እናጠመትና ገዛ ርእስና ብንስሓ ክንሓስብ መልእኽቲ ቤተ ክርስቲያንና እዩ ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ቅዱስ መስቀል ሃይማኖታዊ ታሪኻዊ ክብሪ ኣለዎ ታሪኻዊ ክብሪ ኣደናቂ ብዝኾነ መልክዕ ቤተ ክርስቲያን ዝመሃረቶም መንእሰያት ደብረ ብርሃን ቅዱስ ስላሴ ዕዳጋ ሐሙስ ኣደናቂ ብዝኾነ መልክዕ ስለ ዝገለጽዎ ንሱ እኹል እዩ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ቅዱስ በዓል ሃገራዊ ክብርታትና ንገልጸሉ ዝተቐደሰ በዓል እዩ ከመይ እንተኢልና ቅዱስ መስቀል ምእመናን ናይ ሓድነት ምልክት እዩ እግዚአብሔር አምላኽና ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዓለም እዚ መጺኡ ሰለስተ ነገራት ሲዒሩ ብሰለስተ ነገር ምእመናን እንታይ ሲዕርልና እንተኢልና ብክርስቶስ ብመስቀል ዝተሰዓረ ስስዕቲ ትዕቢት ዘይናትካ ምድላይ ምእመናን ክርስቶስ አምላኽና ንስስዕቲ ብትዕግስቲ ይሲዕርዎ ስለዚ ምእመናን ናብ ትዕግስቲ ብርሃን እናጠመትና ንጸልማ ስስዕቲ ንስዓሮ እዚ ጥራይ ኣይኮነን ክርስቶስ አምላኽና ንትዕቢት ብትሕትና ይሲዕሩ ናብ ምብራቕ ብርሃን ናብ ምብራቕ ትሕትና እናጠመትና ትዕቢት ጸላእትና ብትሕትና ክንስዕር ግዴታ ኣለና ሳልሳይ ምእመናን ክርስቶስ አምላኽና ነቲ ናትካ ዘይምድላይ ብናትካ ምድላይ ይሲዕርዎ ምእመናን ንሕና እውን ናብ ምብራቕ ናትካ ምድላይ መንነትካ ምኽባር እናጠመትና ዘይናትካ ምድላይ ክንስዕር ክንክእል ኣለና ስለዚና ናብ ምብራቕ ጠምቱ ንብል ዘለና ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ዘይናትካ ምድላይ ኣሽሓት ዓመታት ይወስደልካየ ግን ኣይትረኽቦን ኢኻ ንሕና ከም ኤርትራውያን ናትና ክንረክብ 30 ዓመት ወሲድልና ናትና ኸኣ ተቐቢልና ጸላእትና ግን ኣሽሓት ዓመታት ዘይናቶም ደልዮም ኣይረኸቡን
ስለዚህ መናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናትካ ዘይ ምድላይ ጸልማ ስለዝኾነ ብብርሃን ናትናን መንነትናን ክንኮርዕን ብብርሃን ናትና ክንመላለስ መልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያንና ይምምናን ካብተን 10 ትእዛዛት ሓንቲ ዘይናትካ ኣይትመነያ ትብል እግዚአብሔር ይቕረ ይበለሎም እቶም ዘይናቶም ዝምነይ ዘለው እግዚአብሔር ጥበብን ምስተውዓልን ሂቦ ብናቶም ከዓግቡን ተመስገን ክብሉን እግዚአብሔር አምላኽና ቅዱስ መንፈስ ይላኸሎም ንሕና ግና ምምናን ብናትናን ብመንነትናን ኩርዓት ክንከውን ካብዛ አርእስተ ሓጣው ርሒቕና ብጽምዶ ብርሃን ጸሚድና ሃገራውን ሃይማኖታውን ክብርታትና ክንዕቅብ መልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያንና ይምምናን አሞዳታ ምምናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ከምታ ቀዲምና ዝበልናዩ ብጽወ ቅዱስ ቀዳማዊ ባስልዮስ ርዕሰ ሊቃነ ጳጳሳት ቻቻይ ፓትርያርክ ዘኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ቅዱስ አቦና ምምናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ዘለናዩ ወርሓት ቀውዕ ንቕበለሉ ዝተዘርአ ናብ ቆፍኡ ዝኣትወሉ ስለ ዝኾነ ኩላትና ብሓድነት ጽጉማት ወገናትና ነረዳእና ዝያዳ ኸዓ ምምናን ክብርታት ሃገር ኣብ ምውሓስን ኣብ ህንፀት ሃገርን ዘለዉ ደቆም ኣብ ክብርታት ሃገር ምውሓስ ዘለዉ ወለዲ እናደገፍና ብሓድነትን ብፍቕርን ክንመላለስ ብጽወ ቅዱስ አቦና ሓደራ ይብሉና ኣለዉ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብ ምብራቕ ጠምቱ ምብራቕ ኣብ ደገ ብርሃን እዩ ካብ ጸልማት ድንቁርና ካብ ጸልማት ትዕቢት ካብ ጸልማት ዘይናትካ ምድላይ ወፂና ብብርሃን ጽድቂ ክንመላለስ ልዑል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ዝመሃረና ዝገሰጸና ልዑል እግዚአብሔር አምላኽና ቅዱስ መንፈሱን ዝላኸልና ልዑል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይኹኖ ናብ ምብራቕ ጠምቱ ወስብሐት ለእግዚአብሔር الرأي نممرنا قال هيوت يسمعلنا نزي كور بعالزي بمنفساون سقاون ملك أخجلت لنا أنا خاني اتقول زقل እግዚአብሔር أملاقنا ببركة برديئة قبلنا وفيروم زلوا حواتنا آياتنا ጸጋን በረኸትን ረድኤትን ክህቦም ከም ዝቕባል ጸንሐ ስለዚ ነዚ ክቡር በዓል እዚ ንምኽባር ክንበቅዕን ክንበጽሕን ዘብጽሑና ሰማዕታትና ውን እንዝክረሉን ንዓኣቶም ስሞም እንጠቕሶን ስለ ዝኾነ ብምባል ኩሉ እዚ ዕውት ዝኾነ በዓል ጸኒሕና ዘሎሞ ሕጂ ኸዓ ነዚ ክቡር በዓል እዚ ዝምልከት በዚህ ንግረና ጸንሐ ቋንቋ ግእዛውን ወይ ከዓ ምናትና ቋንቋ ትግርኛን ሕጂውን ብዙሓት ዕዱማት ኣጋይሽን ከምኡውን ከምቲ ንሪኦ ዘለና ብመሳኾቲ ቴሌቪዥን ኣብ ዝተፈላለየ ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ወፃኢ ኣብ ደገ ዘለው ይከታተልዎ ስለ ዘለው ነዚ ኸዓኒ ብቋንቋ እንግሊዝ ብክቡር ሓውና ዲያቆን ኣኽሊሉ ክንገረናዩ ጽኒልና ንስማዕ In the name of the Father, the Holy Spirit, one God, Amen. First, I would like to say thank you unto God for His endless blessing and unspeakable gift. Today, we are proudly celebrate an incredible holiday of His Holy Cross with a colorful manner. Your Holiness, Abune Basilios Ferris, 6th Patriarch, Head of Archbishops, Your Grace, Abune Lucas, Metropolitan and General Administrator of the Eritrean Orthodox Tewahedo Church, Your Eminence, Abune Petros, Metropolitan of the Central Zone, Distinguished Delegate of the Hellenic Greek Orthodox Church, Your Excellence Sheikh Ibrahim Salim, Grand Mufti of Eritrea,
Your Grace, Abuna Mengistab Tesfa Mariam, Bishop of the Catholic Church of Eritrea, Your Excellence, Reverend Yosef Amiel, President of Lutheran Evangelical Church of Eritrea, Your Excellence, Mr. Zeri Toldebrhan, Representative of Governor of Zawamakel, distinguished guests, Ministers, Senior Government Officials, Chief of Staff of Eritrean Defense Force, Representative of Religious Affairs Office, Ambassadors, Young Core Diplomat Agencies, Representative of friendly countries, Honorable Consulators. Ladies and gentlemen, brothers and sisters, increased all participate here. Again, welcome and thanks you sharing on this great occasion of the feast of the finding of the true cross of our Savior Jesus Christ. Behind every achievement, there is a sacrifice, sleepless night, and relentless effort. But with the faith and hard work, everything will become true. Ladies and gentlemen, the feast of the finding of the cross has been celebrated in our country for over 17 centuries. In the memory of the great occasion, our church celebrated to venerate this day together with all its believers. In essence, what we are seeing and hearing being performed by our clergy is praise and hymns regarding the veneration of the cross, a brief rendition which would be follows. The Holy Cross is the highest symbol of worship in the church, and there are prophecies and symbols representation about it. Prophecies. The grapevine cut from Hasisen and planted in Golgotha became my cure, the Lamb of Solomon 5 verses 1. You have given a banner to those who fear you, that it may be displayed because of the truth. Psalm 60. There are also some symbols. The wood with which Noah built his ark, Genesis 7 verses 1. The staff of Moses, Exodus 2 verses 9. The bronze serpent, Nehemiah 21 verses 9. All these are symbols of the cross. Before the crucifixion of our Lord and Savior Jesus Christ, the cross was a symbol of penalty, curse, and humiliation. But through the passion and resurrection of our Lord, the cross became the throne of peace, the sign of victory, and the banner of freedom for all Christians. The cross, which Constantine the Great saw the cross, enlightened in the form of light of symbols of victory. As Saint Paul teaches, for the preaching of the cross is them that the perish foolishness. But unto us who are saved, it is the power of God. First chapter of Corinthians, chapter 1, verses 18. The cross of Christ has become an instrument of punishment for death and Satan. The faithful not only wear cross in their lifetime, but it also kept with them after the death. A cross made out from wood, metal, and stone is planted over their graves. This is done to show that the cross is not only the symbol of death and suffering, but also a sign of resurrection and life. Since the cross occupies a prominent place in the spiritual life of Christianity, the Eritrean Orthodox Church serves the faithful with consecrated crosses. In accordance with the church chants and prayers as follows: the cross is our power. The cross is our strength. The cross is our ransom. The cross is the salvation of our soul. The Jews denied, but we believed. Believers are saved by the power of his cross. This is the everlasting preaching of our church, the testimony of our faith, and the power of our salvation. May the blessing of the Holy Cross be with you all. Thanks. هراي كابزي بمقصال مدبنا نامززام سلازخونه مستوق زمسقل كمتي امرها غبرنا زلو بصيحو
سرعة مهللاخ تقبريو بدحريو ناب مولع شيك كيدنا مستوك لماسيان كمرها قبرنا مدى ቅዱስ መስቀል ጽኑዕ ስልጣን ወኃይል ወሊዶ የመልክ ወአምሳል መልካ በትሩ ለአሮን ካህነ ጽላሎት ወአምሳል በትረ አሮን ዘሰረጸ ወፈረስ ዘእንበለ ተክል ዘእንበለ ተክል ዘትቆም በአባ እያዳነ ጻድቅ ወኢቤዘወት ኃጥእ እስመ አልባቲ ክሂል ወኢመዊአ መስቀለ ክርስቶስ የዛነ ወኃይልነ አጋዘ ጻድቃነ ወኃጥአነ እምግብርና ተሰይጣን ጸላኢነ ነሲኦ ጸልዩ ቅድመ መስቀል ኩልክሙ ማይብናን ለትህዝዎ በየማን ወትክህድ ተቀደሰ በደመ ክርስቶስ በደመ ክቡር ንጉሠ ጸባዖት መስቀል ቀደሶ በደሙ ዋቆ በመዳን በመልተዝንቱ ዝንቱ መስቀል አመሞተ መለኮት በትስቤቱ ትስቤት ሰም መለኮቱ ገለጠ ወይቶ ተሳቦቱ በበትረ ዝንቱ መስቀል ሐዋርያቲሁ ለዘሆነ ይገብሩ መንክራተ ሰደዱ አጋንንተ ወሰሩ ጣዖታተ ወበእንተ ዝንቱ አዘዙ መምህራነ ቅዱስ ወንጌል አምሳለ ፈጣሪ ልዑል ንስግድ ለመስቀል ወለማርያም ድንግል ለማርያም ንሰግድ ላቲ እስመ ነሣ ሥጋን ሥጋሃ እግዚአብሔር ፈጣሪሃ ወረከብ ለንሕነ መድኃኒተ እምኔሃ ለዕፀ መስቀል
ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍርሃነ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ወሞገሰ መስቀሉ ንልላ ስለዝኾነ ኩልና ሓፊልና ንጸሎት ንልላ ንግበር ወትረ ይራቅ ምንየ ወምነ ኩልክሙ በኩሉ ጊዜ ወበኩሉ ሰዓት
ተሳሊ አምላክ ሳለና ሀገርና መንግስትና ሰራዊትና በህይወት ጠበቀልና በጀሃገሮም ዝሓለሁ ሰዋዕትና ገነት መንግስተ ሰማያት ያረበልና ዓለምና ሁሉ ማዕተቆን ምህረትን ሰላምን ያደልና ወርሃ መከሩ ይባርከልና ይቀድሰልና ብርሃነቱ በሰላም ይድሰልና በጀሃገሮም ዝሓለሁ ሰዋዕትና ገነት መንግስተ ሰማያት ያረበልና ፈጣሪና ተባረከ ተቀደሰ በዓል ይግበረልና አቡነ ዘበሰማያት قدس مكان تمسح منك ويكون وكما بسماء كما هو بمدر سيساء نزل ليلتنا هابن يمهدق لنا بسان وجكين كما نهنني نهد زعب بسلنا يتبعنا ويستمع صوت الله لنا وارهنا كل كوي اسم زياكي ايت منقص حيل وسوحات العالم عالم بسلام قدس كريم ملاك اوزيتي مريم سلام لك ድንግል በህልናችን ወለስጋችን እግዚአብሔር ጸዋ ሰላም ለች ብሮታ አንተ ባለስቶ በቅር ተፈሲ በሴት ወምሪ ተጸጋ እግዚአብሔር ለይሰአሊ ወጸልቲ ምሕረት ወንቲያና ፍቅር ወልድ ኢየሱስ ክርስቶስ ከመ እስራኤል ዳታው ይፍታህ ወይስረ ይህድግ አንጽህ ዜና አምላክን ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካህን ሊቀ ካህናት ሠረ ኃጢአት ደምሳሴ አበዛ ወልዱ ለብሩክ ስልጣን ዘዋበው ሙላውን ሐዋርያት በደሙ ዘሰረየ ኃጢአት ዓለም ይስረይ ለክም ኃጢአትክም አበዩ ዲያቆናት አግብርቱ አይማት ኩኑ ፍትሐነ ወንጽሐነ ይረስየኒ ይረሲኩም በአፉ ለመንፈስ ቅዱስ ጊዜ ወመሐረነ ነን 12 ጊዜ በዛለ በስርየት ወበዘይ መጽወት ወንተኛራ መሐረነ ንበል قالنا تبارك تقدس وعلي بيرنا فتحنا بسلام تفصلنا خبر مسجانا يبصحيو حراي كابزي بمقصال بصو وقدوس ابونا ببصان لقانا باساتن كبور اما حضاري وكامت اما حضاري اكاد سراح تزريتن مرحت هيمانوتن كومون لباسيان مسكلن صنان زحازو تسنيوم شق نازي كبر بعلنا زخون بعلى مسكل كباركم ويوم كخديومه كلنا بعللتا نسنيوم هراي بصو وقدوس أرماوي باسليوس شاوري شاي فاتياري كوري سرق أنا بهذا هاجر إتلا بوصان لقانا باباساتن مرات هيمانوتن سلطان منግስትን ለባስያን መስቀልን ተሰኒዮም ሽግ ናዚ ክብረ በዓልና ዝኾነ ናይ በዓለ መስቀል ከም ዝኽራየና ጸንሐ ንኽባርኹ ወርድለውሞ ኩልና ብሕልናዊ መንፈስ ዜማ ነሰኒዮም سرعات مولع نايشك فتصم بصوانا بوتاتنا نافتي ناي كبر الشيك زلو بوتايق بعزلومو كلنا برحقن بقربان انكاتاتولو زلنا نزي كور بعلنا بدمكت نبعل جير املاح زوك عنا كبر المسكنا نعيقنو
بليقاونتن منفساوي زيمان شبشبان بمنسيات تمرت سنبتن منفساوي زيمان بلباسيان مسكلن لقانا باساتن مرحة هيمانوتن تسنيهم نابناي كبر الشك مولع يخدو اللو بقدس النومن بصنتهم من شك نخبارخو نافتي ناي أخليل عوتنا زخونه شق ناي مسكلنا بخبري تسنيهم بخدو اللو نسوء وقدوس قداماوي باسليوس شادو شاي باتيارك زهاجر إترا ببسؤنتهم نشيك واللعون كبارخون بلباسيان سمسكلن لقاونت مزمرانن منسيات تمرت سنوتن منفساوي زيمان بمزمار بمراحتي هيمانوتن حلفتي سلطان منقسن تسنيهم نافتي ناشيق مولع داميرا زلوه نمبراخ فتحهم اللو سرعة براتشي خجماريو كلنا أبرحقن أبقربان كويننا نزينا كبري بعلنا زفصم تلو سنة سرعة إنكاتا تلزلنا እግዚአብሔር አምላክና ክብር ምስጋና ይሁን አብዘዘለና ይኻኒ በረከቱን ረድኤትን ናይ ቅዱስ መስቀልን ይሃበልና እግዚአብሔር ራይ ስርዓተ ውራቼ ይጀምራሉ ስርዓተ ውራቼ ናይ ቅዱስ ክቡር ዳሜራ ይፈጸማሉ ራይ ስርዓተ ውራቼ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ራይ ንክቡር ዳሜራ ዑደት በምግባር ስርዓተ ብራቼ ብብጽዕነቶም ይፈጸም ኣሎ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ حراي سرعة براچة بربعة مأذن
ناي كبرنان شيق عوتنان زخونه كمت النبي እግዚአብሔር أمزمور سسائل وزلو ووهبكم تأمرت لألا يفرهك كما يمسوتم قصقص ويدهانوا في قرانيك سلازي اتوم نعخاز أمنون أبخاز وكلون كبرن ጸጋን بمهاب سلق على مخاهب كاميخا زبل أخليل نعوت كبري سرخبلو كل مسكس سخونه بصو وقدس أبونا بربعة مأذن باريخهم شيق ولعهم نخبور أكاد سرح ويدخور أم حضاري زوام أخل كوبو يوم راي شيق كبرنا يولع له እግዚአብሔር አምላክና ክብርን ጸጋን በረከትን ረድኤትን አይኹን ስርዓተ ቡራቼ ተፈጽሙ ስርዓተ መውላዕውን ነው ተፈጽሙ ቡራቼ ፈጽሞም ሽግ ባሪኾም ወልዖም ናብ ክብሪ ቦታኦም ይመጹ ኣለዉ ክብርን ምስጋናን ንእግዚአብሔር ይኹኖ በዓልና ዝተባረኸን ዝተቐደሰን ይኹን ሰማዕታትና ብክብሪ ይዘከሩ نزي كبر برهان زي كنرئي هوتهم زحلفلنا الجوين أبرخان أمكلخان زلو حواتنا حتنا كبرن مغوسن عواتن يسمع يوم أبرحقن أقربان زلخم فمود بمساحة التلفزيون اتكاهاتو لزلخم نزي كبر بعلنا تساتف تقاء زير أملاخ بعمقوسنا بعبزو سعنا كبرن موجسن نجزيابير أملاكنا يكون رديئة ጸጋን نعنا نسبك زيابير يكون زمننا زبارخ ورحاتنا زقدس سلامو زسفن يقبرلنا زيابير أملاكنا راي بتصو وقدس أبونا سرعة براتشي فتيموم سرعة مولع فتيموم مسبوزان أبوات لكان باساتن مسكلهم مراحتي هيمانوتن حلفتي سبسطان منقستن تسنيهم أمناي كبري وطعم تمليسهم اللو خوراتن اسمك زيابير زخور بعالزي بسلام أبصحو جار أملاخنا بسلام زفت أمنا كبرن مسقانا نعقو يغن بعلنا تفاريخو بعلنا تقدسو حزبنا تقدسو هجرنا زبارخ سقان رديئة زوهو قبرنا نكتعر أملاخنا دقيمنا رسناقنا مسكنو يقبأنا هاي كم زنعزون ملكتون زلنا شيق عوتنا عقلي لكبرنا نتجزئ الأملاق زهاول زفقدون زين ساعتين إنه نايم بالبال عوت يرينا الله حديثاتنا بعلتا نسنيو
مشيق عاوتنا كبرنا نمسكل حنتنا نمسكل كبرنا نمسكل سلامنا نمسكل ضطعنا زخوانه تولدت خرث غدنا له زيار أملاقنا كبر مسجانا نعو يقول سلامنا زسفن حجرنا زبارق زمننا تقدس يقبلنا كوران اسم እግዚአብሔር ተሳተፍቲ ናይዚ ክቡር በዓል እዚ ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ደገ ኣወፃኢ ነዚ ብመሳኹቲ መራኸቢ ብዙሃን እንዕዘቦ ዘለና እንኳዕ መጎሰና እንኳዕ ሓጎሰና ክብርን ሞገስን እግዚአብሔር ኣምላኽና ጸጋን ረድኤትን ዓወትን ህዝብና زمننا زبارخ ورحتنا زقدس يقبلنا እግዚአብሔር እንኳን ሐና الرأي كورا تقاباتي نزخور بعنا نمسناي بوزانا بوثاتنا أقايشنا زلزلونا كلنا أبدلنا يو خوينا مجمريا بوزان أبوثاتنا تخلف مرحة إيمانوت كمون أقايش عدمات دبلوماتين سبسلطان منقستين زلزلونا قدامنت مقادين عون كلهف كلنا وعم سحنا وعم قوسنا الرأي ቅዱስ ፓትርያርክ ይወርዱ ስለዘለው በመሆን መራሕቲ ሃይማኖት ዘሰልዮም መራሕቲ ሰበስልጣን መንግስቲ ከምኡውን ዕዱማት ኣጋይሽ ዲፕሎማት ስለዘለውና ብኽብሪ ክንሕልፎም ክነሰንዮም ቅዱስ ፓትርያርክ ነው ቡራቸን ህዝቦም እናሃቡ براچن ህዝቦም እናሃቡ بخبري يوردو اللومو كلنا خنسنيهم كلنا مبتنا خنحز حراي قدوس باتريارك مسوصان ابوታት ሊቃውንት بزم بمرحة ሃይማኖት ተሰልዮም كمون سلطان መንግስትን حلفتን ሊቃነ መናብርትን መራሕቲ ሃይማኖትን ዲፕሎማትን يحالفو ስለዘለው كبرنا هبهم بروغ معالتي يقبلنا زمننا باريخو ورحتنا قديسو نزخور بألا مسكنا زمسحنا كبر مسكنا يكون بسلام زفت زمننا كبر المسكنا نعود كثير أملاقنا يقول مسكال حيدنا يو مسكال صنعتنا يو مسكال كبرتنا يو مسكال سلامنا يو
الراي من قد نقفة اللوم هراي مرحت ሃይማኖት አቦታት ሊቃውንት يحالفوا ስለዘለው كلنا بخبري قدامነት ይምና نحلفهم هراي قدامነት نبوتات مهاب نبوتات مهابنا سبوتات أنسلي باب سلام أفتسمنا እግዚአብሔር تقول له زكاله لا بهاري زخونه እግዚአብሔር أملاقنا كبرن مسكانان نعو يغنو زي كور بعل مجلس مننتنا امنتنا سلازخونه بصقام ببركاتن كنسنيو እግዚአብሔር لنا حنا كور مسكانان نعو يغنو